जाकिर को बदनाम न कर तू माल हुसैन दफा के, जाकिर दी ओ मंजिल है खुद इज्जत करें दन पा के। सर कहना जाकिर को बदनाम न कर तू माल हुसैन दफा के, जाकिर दी ओ मंजिल है खुद इज्जत करें दन पा के। मिंबर रसूल से आनी भाई निताजी शेव करा के, ओ मिशन हुसैन दा कातिल है जड़ा आंदे फीस चुका के। सलावत पढ़ो खानदान तहीर से। इजाजत है जनाब, थोड़ी इजाजत होने चलो जिस टाइम का मैं आया तुसा चुप नो की, बाकी मेरे मौला ने बड़े बड़े शरीफ मता बैठे जना, इजाजत है गुफा दी हो चार मिनट तू मार जा। एक सलावत पढ़ो खानदान। Thank you.
के हम मेरे दुखिया मेरा दिल आ गए किसान दी शाम ने दो लख चार सुनाई मंजा रजा जिस की भेड़ मूसा कालम दी थी अदरादा टाइम में पहाड़ी ला कहे हिक ना कहे हिक साए हिक दही ये साए जवान लिए दाई मैं आज निमाऊं दी धीया मेरा अदला दे हो सुमामा ते चाना नत्ता दे कुदिया दाई कुछ कदम तादे कुदिये दाई दी कूट निकल गई दाई आज ये साए महमद लोग ये साए में महमद लोग है ताई जवाज अनिये साइन मनु शक्ता गे कुछ शिकारी शिकार कर गे बुलाए देख सके रुते तो तागे तब खून दे दी के जाई ने ताई जवाज अनिये दाई तनुर राबी दिमाग गवाता मामल सुनाया ताई मामल सुनती है मरिया कला दी जवाज अनिये दाई शिकारी दे शिकार दा खून नहीं देख सके मेरे पैर भी फट गए रावी भी कोई बिस्मिल्लाह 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 रवावीर भी कोई नहीं मिलिया तू रो तो भावे न रो मैं अदब में नहीं छोड़ना सैन जवाद अन्य दाई सुबह नमुदार हो गई दाई अब ये सा है मैं शक्ता गए सारा पर्दा माफूज ने सारा ये क्यों दाई दाई अब ये देख ना सही ओ सामने एक जंगल दा तेरे जरा जा जा मरे दाया आए दाई दे कोल मारियो टक्कर रोके आ गए ना डर दाई ना डर दाई बिस्मिल्लाह बिस्मिल्लाह ओ अपे करना खौफ गया दे जदी दमाम रवा गया मारिया असके को कुछ नए Oh
مدد کی تے بے دیا ہے او جا نجف تو شہر بڑی منگل کا بن پڑتا جہاں پہ فاطمہ محمل سے سوار آئیے فاطمہ بنت موسیٰ کاظم محمل سے سوار کریے گائی کی آواز آئی سائن مبارک ہو گئی ہے اگے تو میں سرکار ہوں میں پک تھی گئے سر پل کا محسوس ہے سائن کی آواز آئیے کیا گائی چلیے روک جانے رک جا میرے نال علی دی رشتہ دار آور والا رک جا میرے نال حسن دی رشتہ دار آور والا رک جا میرے نال عباس دی رشتہ دار آور والا کوئی نہیں رکیا آئے جلدی دے نال گوئے تمہاری بھرت زمین تے آئے بھٹے دا بریس سارے پایا سے امام لہایا زمین تے رکھیا سے جائی آدھی دسانا کیوں نہیں کیا تم مدینہ والا محمد ہے کیا تم نجہ والا علی ہے کیا حسن ہے مطاہر ہے آب دے باقرے ساجد تیرے دسا کا صحیح آرے والا دے نہ محمد ہو نہ علی ہو نہ حسن ہو نہ حسین ہو میں چودہ کا نجات کر دیا بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ میں چودہ کا نجات کر دیا تیرے میں مظلوم دیدھیر میں سمجھ گیا او جو دی میں دیر نہیں ملا رضا کو تیرے میں معلوم دیدھی میں سمجھ گیا او جو دی میں دیر نہیں ملا رضا کو میں مظلوم دیدھی میں سمجھ گیا او جو دی میں دیر نہیں ملا رضا کو رضا کو تیرے رضا کو ملا تیرے صاحب کا جس وقت تکلیف نہ سمجھو کہ یہ سلاوات پڑھو رو لا کے سلاوات میں حکیر دیتا بساس آپ کے ٹائم میں اندر جناب میرا ٹائم ہے 40 منٹ میں 30 منٹ پر سا بیٹھ ہو دیتا میرے کام ہو جی نا پروگرام کا مسافر سرداروں ساری زبان کو جس عجیب قسم دیے پٹواری زبان کا بندہ ہمارا ہمارا کرم والا ایک آپ سین دیا تھا ہے تو چند لفظ سیدہ نشان میرے جناب مسرا کی نشان ہوتے ہیں اگر کسی لفظ جو غلطی ہو ہوں گے تو میں دس بستہ ہو کے معذرت کو آپ سمجھنا ایک سلوات اور پاک آ رہی ہے سیدہ بھی ہوں گے اتنا آدھا سرکار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کا اصلات پڑھو سرکار آدھر دنیا دے تمام درخت کلمہ بن جاون تہاڈے بچوں نوں یاد ہو دنیا دے تمام درخت کلمہ بن جاون تمام دنیا دا پانی نالے رجوائے کھالے نلکے پیتر دریا نہرا سمندر سب بن جائے جنوں بچر ملائکہ لکھن والے ہون میرے ویر علی دے فضائل دی ابتدا تک نہیں لکھ سکدے میں حکیم دی کا بساک باہر کا پگر جناب دا پروگرام ہویا انشاءاللہ مزید فضائل و خلاصہ کہ قصیدہ پڑھن دی ضرورت نہ ہو اگر جانے پڑھو تو جناب جنا جنا دا پروگرام ہے تو تھوڑا جا فضائل علی ایک گھنٹے دا فضائل نہ اپنے ٹائم دے اندر فضائل سردار تھوڑا جا فضائل علی فضائل او دو حد بلند کر کے نعرہ حیدری سرکار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کا دربان درمے سرکار نے پورے مجمع تدیس کی تھی مطمئن کا بابا نظر نہیں ہے
सरकार ने किया ऐलान अज जरा बंदा महकूम मेरा वीर अली मिलाती जे क्या मुंह चू मंगती न मोहम्मद ऐसा जरा मसला पूछी न मोहम्मद ऐसा था को शख्स ने बोलिया सरकार ने दोबारा ऐलान किया को शख्स ने बोलिया इन्हें चो पांच इन्होंने सिर बड़े पक्षी पैर सरकार ने दोबारा ऐलान किया एक शख्स उठाया जैसे कमर वांग नून दुखी हुई है जनराम तारी खान सुलेमान साहेब ईमान लिखे जिसमें पूरी मोहम्मद घराने की पहचान है दस बस्ता होके हक बन के आ रहे यार रसूल अल्लाह अगर इजाजत हो साडे वीर वजीर जनाबे अमीर को मैं ढूंढ के बोल के लब के लाया सरकार सुलेमान तू जईफ है अरे मौला जईफा ना वहीफा तेरे वीर अली का इश्क जो जवान है तेरे वीर अली का जे चिटिया डालिया बुजुर्ग बैठे हो तेरे वीर अली का इश्क जो जवान है अच्छा सुलेमान मौला इजाजत दियो जनाबे सुलेमान आए शहर मदीना के बारू एक पहाड़ी देखी पहाड़ी के दामन के नाल जनाबे अमीर की सवारी देखी मैं क्यों ना आखा इन सुलेमान दे लम मुस्के उन वजह अल्लाह दे लम मुस्के सरकार आदम सुलेमान किन आया अबे मौला नबी फरमाया तेरे हिजरत बताया बाना हाजिर हो गए अच्छा सुलेमान मेरे भरा मेरे सरदार पाक मोहम्मद को जा लिखी थी हाँ मौला आज वाले सरदार अमीर ने जनाबे मोहम्मद मुस्तफा ने मिम्बर से बह के ऐलान किया है जिला शख्स मैं को मारा वीर अली मिलासी जिनी शाह मुझ मंसी न मोहम्मद जैसा जरा मसला पुछी न मोहम्मद जैसा तो चाहना जिना लगता कि मेहनत कराया सरकार आदम सुलेमान असा जो बहने पे दरबार सरकार मोहम्मद मुस्तफा देख सन को खुश होके मिल सन फिर फौरन आसन सुलेमान मन के रिखाए मंगते जनाबे अमीर आदम सुलेमान ऐसा भोलन वाले ना ऐसे कोई बेगारत का बच्चा बेगारत आते इन्होंने मरण से ज्ञान दिया तो उसकी अपनी मर्जी ऐसा भोलन वाले ना फौरन सरकार आसन मंग के रिखाए मंगते हैं तो बचाना सुलेमान आदे मौला अल्लाह का खानदा दे मोहम्मद का दामा दे जबरीन का उस्ता दे एक लफ्ज मैं रोचा सिखा के रिखाए मंगा सरकार मोहम्मद मिलसन खुश होसन फौरन आसन मंग सुलेमान केरी शाह मंगदे तो आखे मौला तेरी जद अमजद दा दितावा बहु पूजे ओ जड़ी नवे हजार कलाम हुई महाराज दी रात अल्लाह दा होया इरशाद मेरा मोहम्मद खुद गल्ला लोगा तो लुका के रखे मौला उन्हें लुकिया हुई गल्ला दे विच ओ ही गल कर दसा हुण कोई मेरा अजीज जरा खड़ा होके मजमे दे विचों बाहरों आके कोई मोटा ताजा कोई दाढ़ी वाला होवे कोई होवे ओ मेरे ते सवाल कर सकदे इमरान अब्बास तू गलत पिया दे अल्लाह के मोहम्मद ना दफाने तो मोहम्मद की वजह खा सकते तो मैं जवाब दे क्यों आखा मेरा वीर जिस जवान मैं राय दी रात आख्या मेरा मोहम्मद कुछ गल्ला लोगा तू लुका के रखे वो जबान पिया दिए जा सुलेमान पूछ लै वो जबान पिया दिए ना जा सुलेमान पूछ लै जवाब यानी जवाब सुलेमान आए मोहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम के दरबार दो सरकार का दरबार गरम है जनाबे मोहम्मद ने वीर को बिठा उसके इस्तकबार किया गल लाया मिले तो फौरन आके सुलेमान मंग के इशारा मंगता सुलेमान आदे मौला तेरी जद अमजद दा तौरा बहु पुजे जारू कष्ट हाथ हो दरवाजे दा तेरी जहरा दी दलील ते दाढ़ी दे नाल झाड़ू देना होर तू वड़ी मन के इशारा चाहिए केड़ी चीज चाहिए नहीं यार सुलेमान बस भी किसी चीज की जरूरत होगी मंग लै बस गिला ना करे आदे मौला अगर देना चाहे एक सवाल करदा जी नवे हजार कलाम हुई महराज की रात अल्लाह का होया इरशाद मेरा मोहम्मद कुछ गल लोगा तू लुका के रखे मौला उन्हें लुकिया हुई गलों के एक गल कर दिखाओ सरकार मोहम्मद मुस्तफा ने सुलेमान तेरे तू भी सदके तेरे उस्ताद तू भी सदके जियो पाक हुसैन की मां संग लाए ने सुलेमान तेरे तू भी सदके तेरे उस्ताद तू भी सदके एक घिंचा भी लगवान शहर मदीना के बारू पहाड़ी होती पहाड़ी कोई बारी होती बारी को ताला होती ताला खोले बारी खोले दाखिल हो वे वक्त जान से जाने जाए भी ज्यादा सुलेमान जैसे सच्चा भी ए सुलेमान ने जरा कब्रस्तान दे विच गुजरिया ए इतिहास ने आखिया अस्सलाम वालेका या अहले दियार मुर्दे कब्रां दे विच जिंदा होके ना तक बहरा के तुम्हें हाथ मत्थे ते रखिया खना वालेका
سلام یا بہادر رسول پتر ایمان دی گل کردا عام بندے دی نہیں پتر ایمان دی گل کردا جس نو مرد جندا ہو کے سنے ہاتھ مچے کرا کے آکھے نو علیہ السلام یا بہادر رسول جناب پتر ایمان دا سچا راوی آ دے میں گیا میں باری ویکھی باری کو تالا ویکھیا تالا کھولا باری کھولی پہاڑی دے اندر داخل ہو گیا میں کیا دیکھے ایک بہت بڑا شہر ہے اس شہر دے وچ دو شخص نورانی شکل والے سارے تقریر کر رہے نوجوان تو پوچھے جوانو ایک شہر دی لمبائی چوڑائی طول عرض ہے پدوار خانہ نہیں پدائے میں نہیں سنا رہا جو بھی جس کو جتانا جن مدعا کی تے واللہ با حسین میں نچار کے آگیا سردارو اے تو نواسا دینا جناب حسین دا انہ لفظہ تے گھو اچھا جناب سلمان پوچھے یار اے بتاؤ شہر دی لمبائی چوڑائی طول عرض ہے جوانا دن سلمان بالکل مختصر جا چارے سلمان آدھے اللہ جانے میرے ناو سکی میں باقی پان بسم اللہ خادم سلمان بالکل مختصر جا چھوٹا جا چارے سلمان آدھے بات بھی کتنا آدھن اے سمجھ مشرق تو مغرب شمال تو جنوب بسم اللہ اتنا چھوٹا شہر ہے مشرق تو مغرب شمال تو جنوب جناب سلمان آدھن یار اس شہر دے کوئی محلے ہی ہے آدھن سلمان ہزار ہزار محلہ جناب سلمان آدھن اس محلے دے اس کو مسجد ہی ہے آخر عزیز من اللہ اتنا کہہ کے میں نماز پڑھ لینا جناب سلمان آدھن یار اس محلے دے اس کا مسجد ہی ہے اور آدھن سلمان ایک ایک محلے دے ہزار ہزار مسجد جناب سلمان آدھے بائیں نہ ہوئے میں دکھے علی دی امامت دی قسمیں نبی دی نبوت دی قسمیں میں دیا میں کیا دکھے مشرق تو مغرب شمال تو جنوب شہر اس شہر دے ہزار ہزار محلے ایک ایک محلے دے ہزار ہزار مسجد سلمان آدھے ایک ایک مسجد دے ہزار ہزار ممبر ہر ممبر تدیب کیتی ہے حسنین دا بابا نظر محمد مصطفیٰ دے دربار دے اے گال آ کے کی تھی لوگ آتیا آل بیعت دیا خوش آمدہ کردہ رہا گئے اینے حق علی تے ہزار ہزار ممبر سرکار محمد آدم بھائی مینو تے یقین ہے جنہاں نے چھٹ کے وفاق کر لیا قلتی محرم نام دا مہینہ ایک شخص کیا آگے یا رسول اللہ اگر اجازت ہوئے میری دلی تمنا ہے میری خواہش ہے میری چاہش ہے کل تیرا ویر وزیر جناب امیر میرے گھر روزہ افطار کرن سرکار نے وعدہ کیتا دوجا اٹھیا یا رسول اللہ میری یہ دلی تمنا ہے سرکار نے وعدہ کیتا تیجا اٹھیا میری یہ دلی تمنا ہے سرکار نے وعدہ کیتا چالی اٹھے سرکار نے چالی ادنا الوعدہ فرمایا بسم اللہ افطاری دے وقت دوجے دن افطاری دے بس مؤذن نے گلدستہ اذان تے چل کے اللہ اکبر دی ریل ختم کیتی جناب امیر ہر کے دے گھر موجود بسم اللہ جنہاں لوگا کھانا تیار کیتا پیش کیتا جنہاں نہ تیار کیتا شرمندہ ہوئے میں یہ آقا اللہ دا چتا دین کریا بسم اللہ ایک غازی دلب اللہ دا چتا دین چاہیا سرکار محمد مصطفیٰ دے دربار لگا پھر سب کتیا آرے یا رسول اللہ مبارک ہوئے نے کل پڑے ویر وزیر میرے گھر روز افتار کیتے دوجہ اٹھیا نے یا رسول اللہ اے بالکل چتا پورا نے کل کے پڑے ویر وزیر میرے گھر روز افتار کیتے تیجہ اٹھیا سا کہ مولا تسا جان دے ہی ہو اے دوئے پورے سرکار دل سچا تو ہی والے آدھے یا رسول اللہ اے دوئے پورے کل پڑے ویر وزیر میرے گھر روز افتار کیتے چوتھا اٹھیا پنو اٹھیا چہلی اٹھے چانی آتیا یا رسول اللہ پڑے ویر وزیر سالے گھر روز افتار کیتے جناب سلمان آدھے یا رسول اللہ تسا جان دے ہی ہو اس گل دے پہلا سچا دوجا سچا تیجا سچا چوتھا سچا پنجواں سچا چالی سچے مینوں کتنے تیری نبی نبوت دی علی تے میرا روز افطار کیتا ہے بسم اللہ جناب جناب محمد مصطفیٰ آدم سلمان میں جاندا اس گل دے پہلا سچا سلمان جی میں تے تو علی نو جان دے اے کوئی بھی نہیں جان دے بسم اللہ اگر اپنا دو تو ہر جان دے تو اللہ جان بسم اللہ سلمان میں جاندا اس گل دے پہلا سچا دوجا سچا تیجا سچا چوتھا سچا چالی سچے تو سچا میں قسم ہے علی دی امامت دی علی تے کل نرنل دا جو ہوگا افتار کیتے جناب محمد مصطفیٰ دی گال نہیں قسم ہوئی جناب محمد مصطفیٰ دی گال
گل نہیں ختم ہوئی یا قدرت کا ہوا ٹیلیفون میرا محمد اس گل کے پہلا سچا دوجا سچا تیجا سچا چالی سچے سلیمان سچا تو سچا میں کتنے خریدی دی کچھ کہنا کچھ کہنا میں کتنے کچھ بہرے دی میں کتنے سہن دی جتنے میں تارا نازل کیتے ابھی تو اس ویلے میرے کو موجود آ اگر جناب دی اجازت ہوے اتنے فضائل دے نال مناسبت رکھتا ہے کسی کا جناب لبن پڑھا ہے کسی کے باہر لفظ آتے سبق میں جناب بڑی محنت کر رہا ہے اس کسی نے کیتے لیکن یہ سلامات پڑھو پاک محمد راضی ہو گئے جناب سلیمان نے آ کے یہ گال کی تھی محمد مصطفیٰ کے دربار سے کچھ لوگ ہیں متفق کچھ الفاظ ہیں پائے کی مناد کا محمد اللہ نہیں ہو سکتا تو جناب سلیمان نے قسم چاہیا کچھ ان لوگوں کو جڑی گال آتی ہے شاید کسی نے سلوات کرو پاک محمد کی گال سچا تیرا وعدہ تو کلام رکھیا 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 کلام کلام رے کیا جنا جنا کا پروگرام نے شیئر کریے جنا جنا لاری امام دو ہاتھ بلند کر کے نعرہ ہے ہائے بلا کے اسمان اللہ دیا قسم چاہ چاہ کے انہوں لوگوں کے دامن ہلا ہلا کے جناب سلیمان کے گھر سے آ دن قسم خدا دی ہر مسجد وچ نور اندھیرے لائے قسم خدا دی ہر مسجد وچ نور اندھیرے لائے قسم خدا دی ہر مسجد وچ خوب سجائے ہاں تیرے ویر علی جی انہا خوب سجائے ہر سارا نبی تمام لے کے آ ہر سارا نبی تمام لے کے آ ممبر سے پہلا میں امام لے کے آ بسم اللہ بسم اللہ جناب سلیمان نے ہور کیڑی چیز دیکھی میرا ویر اس مقام تے اس دنیا تے زمین دے تے کسے دا گھر ہوئے اس گھر دے تے لکھا ہوئے یا علی مدد تو ہی نے تیری پریشانی سے بتا لے جناب سلیمان سے پوچھو کئی گھر سے آ گئی عجب تمہیں مارا رونق دیکھی چوکا تے بازارا دے عجب تمہیں مارا رونق دیکھی چوکا تے بازارا دے تسبیحاری کوئی پرداس ہویا میں پنجا تے بارا دے بسم اللہ بسم اللہ بدار لیدا نارا مار لیدا بھائی بڑے ہو بدار
عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی, زیارت نہ مل جائے کوئی جاننے والا, زیارت نہ مل جائے کوئی جاننے والا, بازار میں سجا دعا مانگ رہا ہے مجھے جانا. بسم اللہ بسم اللہ. رومنڈ کیتے اے دن سو ایمن یہ ہو جانا تری دن علی دے پتر دا محرمہ رومے ہاں نہ رومے آ تیری تو میری اپنی قسمت آئی. حسین آخر علی دا پترا بہترین جنگاور پترا علی دا بڑا شجاعت رکھنے والا پترا علی دا مردان دی جنگ ہوئی رومے آ نہ رومے آ اے نہ آدھا نہ رومے آ یہ بتا دا رونے آ یا نہ رونے آ تیری اپنی قسمت آئی. رونا ہے اپنی اکبت لئی زینب تے کوئی احسان نہیں, رونے اپنے کیتے یہ کو جانا ان اسریاں دے دن دے وچ رونے آ نہ رونے آ تیری اپنی قسمت آئی. اج پنوا دیے علی دی تھی دا محبت شروع ہے. بسم اللہ بسم اللہ بسم اللہ. اج پندرہ دیے اج پندری سفر ہے نا علی دی تھی دا محرم شروع ہے. میرا دل آدھے پاک سین نو پرسا دیوان پاک سین دی شہادت پڑھ کے دو چار لفظ لکھتا آدھا یو کو جان یارب نہ مل جائے کوئی جاننے والا بازار میں سجاد دعا مانگ رہا ہے. تاریخ میں غیرت کا خدا لکھا ہے جس کو ہر موڑ پہ زینب کی رضا. بسم اللہ بسم اللہ بسم اللہ. یارب نہ مل جائے کوئی جاننے والا. بسم اللہ. یارب نہ مل جائے کوئی جاننے والا بازار میں سجاد دعا مانگ رہا ہے. تاریخ نے غیرت کا خدا لکھا ہے جس کو ہر موڑ پہ زینب کی رضا مانگ رہا ہے. بسم اللہ بسم اللہ. تاریخ کہہ رہی ہے محرم کے چاند میں, تاریخ کہہ رہی ہے محرم کے چاند میں سیدانیوں کے پاس اچانک الٹ گئے. اتنی غریب ہو گئی علی کی لاڈلی زینب کے ایک لباس میں کئی سال کٹ گئے. بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ. تاریخ کہہ رہی ہے محرم کے چاند میں سیدانیوں کے پاس جس کا عباس جب راہ ماریا ہوندے اس کے وقت الٹ رہے ہیں. تاریخ کہہ رہی ہے محرم کے چاند میں سہدانیوں کے وقت اچانک الٹ گئے. اتنی غریب ہو گئی زہرا کی لاڈلی زینب کے ایک لباس میں کئی سال کٹ گئے. بسم اللہ بسم اللہ. اے میرا دل آ گئے میں چند منٹ پاک سین دی شہادت کا ذکر کر کے گزارا. شان دے من گزار کے وطن سے وال لائی آئی. بسم اللہ لفظ سے توجہ. شان دے کہنا میں کدی نہیں پڑھیا. شان دے امن گزار کے وطن سے وال لائی آئی. نانے بھی امت دی ستائی ہوئی دوجی واری شام سے جا رہی. بسم اللہ. ساری جاگیر دے بننے سے آئیے اما خدا محبت دے کے آدھی. اما جڑا میں پہلی واری شام آئی ہوں انہاں بے دینا دا ایک باغ ہے جہاں باغ دے وچ ایک درخت ہے جہاں درخت دا نام تاریخ دے وچ سرا درخت آئے. انہاں بے غیرتاں میرے بھرا حسین دی شان ان درخت دے نال کھڑی کیتی ہے. اما میں کبیر دے غم وچ پہ لائن رومن نے دتا. اما وائندے اگر وہ درخت موجود ہے میں بھرا نوں رواں. سہدانی پاک دائی تیری تے میری مائی جناب دلا اٹھ دی بہندی آ گئی یہودی دے باغ وچ. جناب خدا نے کیا دتا ہے درخت موجود ہے پر سکا ہویا ہے. درخت دیاں ٹاڑیاں دے وچوں خون دے قطرے پہ بھاندے نہ ہائے حسین ہائے حسین دے آواز تے آندے سفید رنگ دے پکھی نوں خون دے نال پر مات کریندے نہ آسمان دور دن زمین تے بھاندے ماویں نہ. جناب خدا جلدی دے نال واپس ولی دے کیا دیے دھی زہرا او دی جلدی کر پھر آدم مودا دیکھنا چاہندی ہے دیکھ ہوں تو آپ انصاف کرے تیری پاس
حسین جناب زینب دی عمر تھوڑی ہے جناب فضا دی عمر زیادہ ہے جائے ویلے وی علی دی دھیکا ہویا رو کے آ کے اما سہارا دے میں اٹھنا سکدی او میں صدق ہوں بسم اللہ بسم اللہ اما سہارا دے میں اٹھنا سکدی میں کبراواں دی موت مکا چھوڑے جناب فضا نے دتا سہارا آ گئی علی دی دھی یہودی دے باغ وچ چار دتا صف موجود ہے درخت ہاں دے نال لایا سائیں کی تس او پھیل ویر بھیندو جی بھائی شام تیار بسم اللہ بسم اللہ حسین ویر کئی ہور شام پتا کرنی آئی سزا نبھار رائی حسین ویر من دعا میں دو جی لار کے آدھی دا دربار نہ دیکھا میں تائیں پیدا نہ رک گیا نبزا اے کدنی پڑے آج علی دی جید سارے سنیزہ لگے توہینے آلے بیتے پاس سین دی توہینے یوں کو جانا رک گیا نبزا جناب فضا حق کر دے کے آدھی قیدی میں آم جلدی آئے شام دی سنکر تلنا دیا تیرا پاک نامے میں آئے آئے جو جت پانی آوے دے سار جولی سپائی بیٹھ ہے ہولے ہولے آدھے کھپی اللہ مدینہ مریا زمانہ دیکھے میں حکومت دا قیدی آم میں دے کل تک کفن دی طاقت دی کوئی نہیں بسم اللہ بسم اللہ میں حکومت دا قیدی آم میں دے کل تک کفن دی طاقت دی کوئی نہیں اب گائے بارے ساتھا تیرے پاک امام نے پھپی دے وطل بائے تمام کی تے جناب فضا وصل پی گئی نہیں ہے بانا سرکار مانوال سب ذاتین پر دیونے آن آم مائی گھومنے آم میں یک ہوئے غسل دے کی تے ہی گھنٹا دو گھنٹے حد سائے گھنٹے گزر ونج جائے وہ تیری پاس ہے میں غسل کو ناوہ گھنٹا گھومنے وہ میں صدق ہوں گا بسم اللہ میں کیا آنکھ ہے میں پر چھوئے آئے تیر سو چھوئے جائے وہ تیری پاس ہے میں غسل کو ناوہ گھنٹا گھومنے تیرے غارت دے مریض امام دے آواز آن دیئے اما فضا میری کپی دے غسل کو اتنی بھیل کیوں لگ گئی ہے جناب فضا یہ کناو دے بارو ہت بل کے آدھی ارہ گارو کبا مونا نفا دیتا ہت مرد حاکم میں عورتا محکومہ میں لال سوال کرنی ہے جواب دے سیا کوئی نہ اما پوچھ کے گال پوچھ دیئے سائے رو بھی پہی ہے رو کے آدھی ہے میں آؤں سال دے ہوا یا ہوا بچھوڑا ہوا بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ جناب فضا رو بھی پہیے تو باوے رو تیرا رو سائے رو کے آدھی ہے میں غسل دوا یا وال چھوڑا ہوا تے میں دیئے بیمار لچاری جی آمہ تیری کو ہر ضربان لگیا ہر زخم کا نور راتے رت جا بسم اللہ رت جا میں غسل دوا یا وال چھوڑا ہوا تے میں دیئے بیمار لچاری جی آما تری کو ہر ضربان لگیا ہر زخم کا نور راتے رت جا دے فرمائے دے دردہ ماری میڈے زخمہ دی تعداد نہ رکھے مروائے دیا پتار ماری ماری آخری بند پر نہ دعا دینا بے پاک نام نے آخری بند بھوکا کپی کو غسل و کفن کی تے کفن تے دوسرا